تسكنه ارزقته وتمتعه فيها طويلا. يا رب محمد وعلى محمد اجل فرعال محمد. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى اولاد الحسين وعلى اصحاب الحسين وعلى شهداء الحسين وعلى شريكة الحسين. اللهم اجل وليك الفرج الهي عظيم عبادت قبول فرما. ملك الله بني عند عزت مال رزق تخت اضافه فرما. ملك الله اس خاندان دے جتنے بھی مرحومین ان کروٹ کروٹ جنت نصیب فرما. ملک اللہ حضرین دے مرحومین نو کروٹ کروٹ جنت نصیب فرما. ملک اللہ ہر عزدار دی بیٹی دے نیک نصیب فرما. ملک اللہ انہ سارے حضرین نو میری اماما بہن سمیت اسے سال کربلا و شام کا زوار بنا. جڑے دستے دعا پھیلائی بیٹھے ہو کوشش کرو اس سر تو بلند کرو. ملک اللہ اس ذکر دے اصلی وارث وارث خون حسین پاک بی بی داؤ بے مثل و بے مثال بچڑا شہنشاہ معظم بقیت اللہ العظم وارث انما وارث کون و مکان وارث دستار مرتضی ملک اللہ صاحب رحمتا جلدی ظہور فرما. اس گنگارن فرزند سیدہ دی نالین تے بوسلون دی توفیق عطا فرما. تمام دعاؤں دی قبولیت واسطے بلند آواز نال صلوا. تکلیف نہ سمجھو تو اکھا بند کر کے استقبال روح معصوم دی خاطر بھی درود پڑھو. اجازت ہے جی ذکر پاک دا آغاز پچھلے دا بھی حکم ہے بابا موسم جناب دے سامنے اسے وجہ تو ہی میں آج 10-15 منٹ لیٹ کھڑو ہیں. کل تو انشاءاللہ اپنے ٹائم تے کھڑو سا نوکری تھوڑے ٹائم وچ لیکن دینی میں مکمل ہے. مالک کیڑے کیمرہ مین میرے پھر آسید پور عزداری نے دوسرے پھر آدھا میرا نام نہیں آندا مالک انہاں دی ٹیم بسے بالا پھر باقی سارے مالک انہاں دی ڈیوٹی بھی اپنی بارگاہ وچ قبول فرما. یہ ساؤنڈ والے ویر دے بھی مالک کاروبار وچ برکت پاوے. کریم سب دے سوال سندا ہے اگر آئے جاندے پیسے تے بھائی موسیٰ سائیں آکھے بابا جی آج شاید مجمع کام ہوئے. میں کہ مجمع کام ہوئے سائیں تو آئے بیٹھے تو میں موسمی حالات تو بے نیاز ہو کے 4-17 جناب دے حوالے کرا زوار تے میں بندہ وے کھان تیرے پنڈا لے جڑا ہاتھ چاہ کے سلام نہیں کر سکتا. کریم سب دے سوال سن دے سوال بہوں بے مثال سن دے زوار تو تا زبان رکھنے حسین گنگے دی گال سن دے. اے حق میں بسم اللہ جتنی بڑی آنکھوں نے کریم سب دے سوال سن دے سوال بوں بے مثال سن دے وہ زوار توتا زبان رکھنے حسین گھنگے دی گال سن دے. مفتیان دین سے کہتی ہے کربلا آئی تو ڈیڑھ سارے سال پیچھے جاؤ تو انڈیا دے وچ ایک مسجد شہید کیتی گئی ہے جس دا نام ہے بابری مسجد. فضائل ڈیٹیل ہے انشاءاللہ کل نوکری دے سان جناب دے سامنے پہلے لیٹ ہویا کھڑا کل انشاءاللہ راضی کرے سان جناب نو
بابری مسجد کائنات دے مولا رل کے او نن بچا سکے اوکنا پسند بھرا حسین توجہ ہے بابا مفتیان دین سے کہتی ہے کربلا بدت اسی کا ذکر جو جینا سکھا گیا جاک صاحبان معرفت باشعور عزادارت میرن بیان بابا مفتیان دین سے کہتی ہے کربلا بدت اسی کا ذکر جو جینا سکھا گیا اے رے تم سے تو ایک بابری مسجد نہ بچ سکی میرا حسین پوری شریعت بچا گئے بڑا سونا بھرا مائک دی آواز سلوات پڑھ دیو سلوات ہی پڑھو جی میں میرا مالک لائق سلوات ہی پڑھو اے ساری کائنات زفیدی زمانہ حسین دا لیکن تھوڑے جی مائک دی آواز کھول زندگی اندر آ جاؤ وسدے رہو سلامت رہو اوئے پتھر رکھ پتھر چوئی علی علی دی آواز پتا شبیر سردار دا ماتمدار بیٹھے عزادار بیٹھے توجہ میرے والے پاسے رکھنی ہے الحمدللہ میں یونیورسٹی تک پڑھے نیاوی تعلیم میں یونیورسٹی تک حاصل کی تھی ترہ ترہ دے لوگ انال ملاقاتاں ترہ ترہ دے لوگ کلاس پہلے ایک میں نہ کرنے کہ شاہ جی نہ توڑے پیر دوی ہے نہ یزید دوی ہے میں کہ تیرے تے اللہ دی لانت ہوئے میں کہ خبردار میرے بادشاہ میرے شہنشاہ نال اپنے اس پیر رو نر لاوے میں کہ آمیں تے ڈسم میرا شہنشاہ کیا ہے تیرے پیر رو کیا ملے مزد فازے میں کیا کیا ملی ہے سے ایسی حسین دے نوکر دے تے بلند ہوند سارے لبیک یا حسین زندگیاں وسدے رہو سلامت رہو میں گیا میں تنسن تیرا پیر کیا ہے تے میرے پیر دا موازنہ کدی اس دے نال نہ کرے ملی ہے سے اے Yeah.
شریعت کی میرا حسین تو شریعت کو امن کرتا ہے میرے نبی پہ لعنت مخلوق کرتی ہے میرے حسین کو تو خالق سلام واہ واہ سارے اچھا کے بولو حیدری مولائی مکروائی تہائی بڑا سیان اور ان ٹاپک چینج کر گیا موضوع تبدیل کر گیا بدل گیا تو مجھا جی یہ گل چھوڑو آئے دن مجلساں آئے دن نظرداریاں جوانوں ویکھو میرے لبز بابا میرے لبز کدی سید پور مجلس کدی علی پور مجلس اتھے بھی محرم اتھے ہی محرم اگاں وقت محرم لیکن سمجھ نہیں آن دی یہ تُسا شیعہ کل اتنا پیسہ کی دعا خدا کے ذاکر کار تو پیچھے لان دے پہلے پانی جا کے دروازہ کھلے دے پروٹوکول کیوں مل دے ہر شے ملی کی دوئے میں کہ کم لیا میں تنڈس آئے ملیا کی دوئے جناب دی محبت ہے اتنا بھی پڑھ گئے ہوئے کھڑا میرے لئے پاس ہے میں کہ آپ بخاری تینڈر سے ہر شیف ملی کی تھوں ہیں ساتھ جی تشریف رکھیں تو میں شیر سکھاں ہوں زندگی اندراز ہوئے ہیں مالک سادات دے بہڑے آباد رکھے عزداری نہ دی نسل جاری ہو ساری رکھے جوانوں میں ان جڑا جواب دیتا ہے شیر سکھاں ہوں میں کہ کملے آتن بخاری نہ سے اے بخت اقبالی اسے شبیر دی بھینہ دے اجڑن دے موسیٰ ماں کے آج بڑی اوکھی جی شہادت میرے بھرام میرے ذمہ لائی ہے پہنچیا سادات دا قافلہ مکے تو شبیر دی پریشانی ود گئی رومنا شروع کیتا اکبر دے بابے اس بہن دی نگاہ پئی جڑی شبیر اور روندا ویکھ ہی نہیں سکدی آج چھوڑ جو بھائی میں کوئی یہ نہیں اپنے واسطے میرا یقین ہے بزرگ کو ساڈے ہتھ بڑے عباس دیاں کٹیاں بازوں دا صدقہ ہے سادات کیا فائدہ جڑا سادات دے مسئلے وچ مکانی میں بسم اللہ بی بی آدن حسین روندا کیوں ہے پہلی منزل تے روند لگ گئے ہو پر میں بہن روندا تھا ہاں جدا میرا نانا محمد ویندے ہن جنگاں تے انہاں دے نال ہک ساڈا بابا علی ہوندے ہن تے اس جنگ دی فتح بھی ہوندی ہے تے جنگ بھی ضرور ہوندی ہے روندہ تاہا میرے نال اس سفر چھ ایک نن چار علی ہیں میں بسم اللہ جڑے ترتیب نال مسائب سوال نوکر ہو ایک نن چار علی ہیں بی بی داستہ سے کیڑا کیڑا علی ہے او مکانی زدارو چھٹا سا بھر کے ام المسائب بہینہ لے پاسے ویکیا دن آلی بہین جب من جامیں تو پہلا پہلا علی ہے ہی میرا عباس توڑتے ہی کوشش کرے سو آئے دی دو جا علی ہے میرا بھرا محمد حنفیہ تری جا علی ہے میرا بھرا مسلم بن عقیل
اتنی ہے کرائچا جو ہے مشورت تئی توڑی ہے دی آواز پہنچ ونجے میں غریب سید جتو تئی ویسا تیرے حق وچ دعا کرے تو ویسا عزت دارو بھین ا دی چوتھا دا سڈا صاحب بھر کے ا دین جے من ونجے تا گھاٹ میرا سجا دی نہیں ہے نوکر بابا من ونجو تا گھاٹ میرا سینا دن وقت ونڈ کر تور شبیرہ دن حنفیہ ٹورے نا وطن تے جو نکھڑی کل ہی ٹکا آیا کوفہ لے اندے خط تو خط پہ اندے مسلم بھرا بھی جینا سفیر وکیل بنا کے کوفہ پچھا بچ بے سندو آلیا دن ایک دی زمانہ تونچا ایک دی زمین میں پہنے اڑے بہن دے بھرا بیٹھو شبیرہ دن وانڈ ٹھڑا سا بھر کے آدھیے غازی جانے کربلا جانے توں جان سجاد جانے شام جانے تے علی نوکر آئے بیٹھن میری مرشدادی مکان جمن آئے عزتدار عزتدارو آئے اکل ماری نے انفیہ بھرا جی سردار میرا دل واپس مدینے ٹوٹ گیا بھراد چہرے الوے کیا دن ویندہ ہاں لیکن کلہ نہیں آلیا نال لے کے ویسا حسین دن آلیا میرے نال نمجھے میرے نانے دا دین نہیں بچدا شبیر الوے کیا دے وقت کلیاں بھینہ جنگلے کیوں رو لینے تھک کے بیٹھا سننے مرضی تیری بات سڑے نے مسلم بھرا جی سردار فالیں دے خط تو خط پیان دے میں آپ توجہ نہ سکدا میرا دل آتے میرا سفیر بن کے تو کوفے ٹور ٹھیک سردار ٹھڈا سا بھر کے دن کلیاں نہیں وجنا جوڑی پترا دی نال رلا کے گل اس نالے جڑے لاہور علی سین نو پرچا میں آیا بیٹھے جڑے ہائے نہیں وے کر سکے نوکرا بابا حکم امام حکم خدا سمجھ کے لاہور علی سین دے کولا کیا دن عباس دی بھین محمد ابراہیم تیار کرا میں کوفے بننے پترا کر لی تیاری کیڑا زدارے جدی ہائے نہ نکلے ہون ساریاں گلنا کرا تو میں اگلے مجلس تے پہنچی نہ سکا ایہو کو جانا ساریاں دا ودہ کر کے امیر مسلم اٹھے آئے جتھے علی دا جلالیاں دا عباس کھڑا آئے امیر مسلم سرو امام اللہ کے غازی دے قدمہ تے رکھ کے آدھے عام نہیں ہے میرے باب عقیل دی پاگے عباس بھرا دے گو ہاتھ جوڑ کے کھڑے آدھن تیرے نال ہے پور شریف آندہ نا دہنو سفر کرا میں رو رو کیا دن تیڑی غیرت مند کل فوجی ہے نہ ہر کہنو سبر دیوان میں رو کیا دن ناموس دا لفظ جتے آوے غازیہ سار تم دی بازی لامے مسلم باتم کر کے آدھے توڑے اپنی بھین ہو قید بنی نا آلیا قید کا را مسلم آدھے لاہور علی بازار چھرل دے علی دی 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 جھتی شام اللہ مان اللہ مان اللہ مان آئی بیٹھئیے لاہور علی سین سید پورا لے ہو شام علی بی بی آن دن تا لاہور تا اتنا دور کوئی نہیں نوکرہ بابا ختم جوڑی نا اللہ کا تر کاش وقت ہوئے آساری نوکری دینا پہنچے کوفے کتاب علی لکھئے 16,000 تو 80,000 بندے تک دی اختلاف روایات روایت مل دیئے جنہ سرکار امیر مسلم دے حد دے بیعت کی تھی اس کمینے ابن زیاد منادی کرا دیتی ہے جیڑا امیر مسلم دے حد دے بیعت کرے سی پناہ دے سی یا گھر جلوا دے سا یا بچے قتل کرا دے سا جتھا 80,000 آئی اتھے کلے پیو پوترا بچ گئے اس تو جلدی جڑے ہائے نہیں کر سکے بھائی جان عید نڑے آوے نا عید کوئی غریب تو غریب ہی ہوئے نا پچھلا مہینہ زل آج تک گزارے ہیں گے نا دا زل آج مقصوصی بھی ہوئی اسی عید بھی گزاری اس نے کوئی دہاڑی دار بھی ہے نا اس نے بال مجبور کریں دن بابا سا عید علی دن نوے کپڑے پیسائیں ایسا پرانے کپڑے نہیں پاونے کہیں نو کہیں کلو دھاری چاونا پوے عید علی دن اولاد نو نوے کپڑے پوے دے ایک شیعہ قومیں جنان دے بال مٹیاں دے کالے کپڑے پا کیا دن خوش نہیں امنا آج لاہور علی دا گھر برباد ہے
بلا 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 نوکر سردار نوکر آئی بیٹھئے لاہور علی مری سین نوکر نوکر سردار نوکر روحانی اڈ سندھیے آئی بیٹھئے عباس سردار دی بھین نوکر سردار نوکر ختم پڑھائی ادھی رات لے کوفے دیاں گلیاں سجے پاسے بڑا پتر کھبے پاسے چھوٹا ایک دی عمر 4.5 سال ایک دی 5.5 سال پتران دے متھے چومکے آدھے جی میں رول دے و دے ارمان ہے اج تہاڈا ماما غازی نال ہوئے ہا آئین قاضی شرعہ دے دروازے تے جلدی کرا 8 تو 10 منٹ دی بقایا میری نوکری ہے آئین قاضی شرعہ دے دروازے تے اے قاضی ہوئے 36 تو 40 ہجری صاحبان معرفت بیٹھے ہو جدا مولا علی کوفے دی ظاہری شاہی کیتی ہے اے امیر مسلم دا نوکر بن کے بن او قاضی ہے اس دروازے تے آ کے مسلم دکل باب کی ہن ساڈے دروازے تے بابا جی اکثر نا کوئی باہر آیا کھڑو ہے نا تے دکل باب کرے اسا دروازے دی اسا تے ویلک سڑے نے جنگل پاسے ویلک جو نظر آوے تے جو باہر کون کھلوتے اس قاضی بیٹھے مسلمان اندر دروازہ بند کر کے آ دے کون ہے یا روڑ ناوے سر تلے کرے لاہور نشین تو معافی مانگے سید ادھے ہور کوئی نہیں شبیر در علیہ وکیل مسلم ادھے مسلم کیوں ہیں سید ادھے پناہ لمن آئے ادھے مسلم ٹور ونج میں اولاد پیاری ہے پترہ دے متھے چومکے ادھے تینو پیاری ہے میں نو بال پیارے کوئی نہیں نوکر بابا نیاز مولا ہاتھ کھول دے سو میری منت ہے بابا میں عرض کر سکا میں بسم اللہ کرا او عزت دار عزت دارو میں کائنات قربان کر دیواں قاضی اکھیر نہیں میں اولاد ہی پیاری ہے میرے گھر ہی پیار ہے ٹورن کتاب دے لفظ دے منوں نے قران دے وارث دے ذکر تے میرا ہاتھ ہے اس تو بڑی کائنات وچ بس کوئی نہیں او عزت دارو چوک کے چائے گلی دے موڑ اے مسلم ان کر کے ابا بچھائیے سجے پاسے بلایا نے وڈا پتر کھبے پاسے چھوٹا دعا دے ہاتھ چا کے اندر میرا اللہ میری چاچی دے خالی ولن دا واسطے میرے پتراں تے نیندر تاری کر مسلم دے ہاتھ تلے نہ نائے گلی اچ لاہور علی دی جوڑے نو خاک تے نیندر آ گئی ہے وڈے دا اچھا کہ نکے دے سینے تے نکے دا وڈے دے سینے تے رو کے کھڑے آ دینا امان میری حوالے اللہ ہے نکاک کھول کے دامن پکڑ کے آ دے بابا جیندیاں کلیاں نہ چھوڑ آئے اللہ مان نوکر نوکر سر نوکر بابا نوکر بابا ہائے میں بسم اللہ تے دشمن دے شہر بابے نا دن کل ہے نہ چھو ختم آ بیٹھے توبہ نامی مومنا عورت دروازے تے اس نو دروازے چ عکس نظر آئے باہر آ کے ڈٹھا سٹا چا سنگ کوئی غریب ہے جڑا دو بالا نو ہاں اللہ ہی بیٹھے ادھی مسافر پردیسی کوفے دے حالات ٹھیک نہیں تیرا گھر کوئی نہیں گھر ٹور ون شبیر دا وکیل دیوار ٹکر مار کے آ دے گھر ہو گیا ادھی راتی تیرے دروازے تے نہ آ کے بھلا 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 جڑا شرما کے روندے وقت مقدر تک ہی کرے آ 4 دی رات لے پئیے نوکر بابا ختم پڑھائی کون ہو سید ادن حسین دا وکیل اج یہ سردار اندر لگا تیری کنیز دا گھر ہے اس بھائی ہری گائے تے پیپر کے بھائی 7 جولائی کو اے روایت پڑھنی شروع کیتی ہے میرے جگر نو کھا گئی ہے اے بستر بناون لگی ہے چھوٹا پتر ابراہیم بچ بچ باپے دی بار کے بابا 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 جی آکھو تے میں اس نو آکھ بابا جی آکھو تو میں اس نو آکھاں تو آدھی کنیز مر ونی کئی اجازت منگنا ہے چھوٹا رو کیا دے مائی تری جی دیوارے میں بھکھا ڈھیرا سیدا دے نہ پانی پیتا ہے نہ کھانا کھا دے جے دے دروازے تے ویندے ہسے او جے دا سر دکھے لاہور علی نہ پرچاوے سارے توڑ تائی کرو ماتم ہر بندہ سارے سر تے ہاتھ سارے ماتم سر دا آدھے تری جی نوکری مکمل ہے میرا
صدقے ہو جاواں نماز شب ادا کیتی فجر والے مصلی تے سردار امیر مسلم مائل اے دا پتر اللہ دی لعنت ہوے اس تے بلال دا نام ادے میں کون مہمان ہے ساڈے گھر جی میرے لال دسے کسے نہیں شبیر دا وکیل لاہور علی دا بخت ساڈے گھر مہمان ہے جڑا لاہور علی سین دے ڈھلے ہوئے بخت نو رومنا چاہ بھائی جان میں وی اگے نہ لاہور دی ملکا پڑھدا ہے فقیراں دی اولاد ہے تے فقیراں نال میں بڑی لگن ہے ایک فقیر میں روکے ہوئے کہ بابا جی پیو علی ہوئے دھی کائنات دی ملکا ہوندی ہے صرف لاہور دی ملکا نہیں کائنات دی ملکا علی دی دھی ہے او عزت دار عزت دارو میں کائنات قربان کر دیواں جڑے مکانی بن کے آئے بیٹھے ہو اس نو انعام دے لالچ اتنا اندھا کیتا ہے ابن زیاد دربار آ کے جس واسطے کوفہ چ نا کے لوائے نہیں ہو تو ساڈے گھر مہمان ہے کشش کمینے دی سربرائی وچ 1500 دا دستہ توا دے دروازے تے آئے او عزت دارو توا دی مولا رب ہن اتنی ہائے کرائے جو مستورا تائیں آواز پہنچے گھوڑیاں دی ٹاپا دی آوازاں مسلم دے کناں تے آئیاں سردار پڑھے انا للہ بھلا ہو جاوے عزاداراں تو جڑے رو رہے ہو نوکرا بابا نوکرا نوکرا سردار نوکرا مسلم سردار توادی مولا رکن جو میں بار وینی ہوں کائنات نو پردے دا درس دیون والے گھرانے دا فرد مسلم آدن تو باہر وجنا ہی نہ تیرا برکہ ہی لہ لینا ہے مینوں تیری چادر دا وڈا احساس ہے میں آپ بین سردار او 1500 تے تسا کلے تلوار بے نیام کر کے عقیل دی پگ دا مالک آ دے تواج ہاشم شیر نو لڑدا وے ہائے جڑے ماتمیوں پر 600 میں سید نو مسلم باہر ہیں پہلا حملہ کیا حق مار کے اجر اللہ 300 لئین فنار ہوئے تو جا حملہ کی دے آواز آئی اللہ مارے آئے حملے تو فارغ ہو گیا دین جی میں لڑ دو دار مانے آج اکبر میرے نال ہوئے آدھے جی میں لڑ دو دار آج قاسمی میرے نال ہوئے میرے لڑان دا مول آئے نوکر بابا نوکر آدھا دارا دا نوکر توڑ تنگ سارے کوشش کرے سو پر چاون دی نوکر سردار اج بکری جی مکان لاہور علی بی بن دیوائے او زدار زدار ختم پڑھائی ایک لائن ابن زیاد کو لایا اد ہور فوج دے اے اد تو سا 1500 اگو اکلا مسلم اے اد تینو نہیں پتا جدا حملہ کریں دے اج لگ دے جی میں صفی نالا عباس ودا لڑ دے ایک روایت پڑھا جی میں کتاب اچھ پڑھی ہے تو اڈے تے سوال ہے اللہ دے نال تے دسو مرداں دی جنگ مرداں دے نال ہوندی ہے عورتاں نال تا مرداں دی جنگ نہیں ہوندی امیر او بندہ جڑا جے ہے نہ کرے سید پورا لیا مسلم نو کوفے چ عورتاں ہی مرین دی رہیاں ایک عورت جھوٹ بولا لاہور علی میری شفا دی ضامن نہ بنے تو جان تے میری سین جانے ایک عورت جڑی چھت چڑی ہوئی ہے ایدے ہتھی چکی والا وزنی پتھر آئے اس پتھر سٹیا ہے جڑا مسلم دے سارا مسلم دے کوئی ہووے ہا جڑا پانی پیوے ہائے نوکراں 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 مسلم دے کوئی ہووے ہا جڑا پانی پیوے ہا نوکراں زوار نوکراں اوئے زدار زدارو 7 سال دا بچہ کتاب والے جس کا نام ابراہیم لکھے ہے دوڑے ہے جوانوں گھروں پانی لے آئے اے دے آون تو پہلے لاہور علی سین دے سرتاج دے ہوٹ ہی شہید ہو گئے امیر نہ بنو آخر تین سارے عزت دار عزت دارو تر کے پرچامن آندے حسینوں اوئے عزت دار مکانیوں اللہ گواہے اس پانی دا جام دیتے سردار منہ در لے گئے خون پانی جرال گیا ہے مسلم پیتا کوئی نہیں دیوار تے سٹے ابراہیم دیا کھوتا ہور پانی کے ناوا سید آدھے پانی دی لوڑ نہیں آج تو ایک مہینہ تے 2 دن بعد اسے بازار چالیا گزرنا ہے ہائے
ਉਹਨੂੰ ਆਖੇ ਸੈਣ ਨੋ ਕਰ ਦੱਸਾ ਮਾਰਿਆ ਮੈਂ ਪਾਣੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪੀਦਾ ਆਖੇ ਮੈਂ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਹਾਏ ਆ ਨੌਕਰਾ ਨੌਕਰਾ ਬਜ਼ੁਰਗ ਨੌਕਰਾ ਨੌਕਰਾ ਮੈਂ ਨੌਕਰਾ ਅਜ ਰੰਗ ਛੇਂਦੇ ਆਏ ਬੈਠੇ ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਬੀਬੀ ਨੌਕਰਾ ਸਰਦਾ ਜਵਾਨ ਜਿਹੜੇ ਤੁਰ ਤੁਰ ਮੇਰੇ ਵਾਲ ਪਾਸੇ ਪਵੇ ਦੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਏ ਪਿੰਨ ਲਵੇ ਖਰਾਬ ਨੌਕਰਾ ਬਾਬਾ ਨੌਕਰਾ ਖਤਮ ਪੜਾਈ ਮੁਸਲਿਮ ਝਣੇ ਧੋਖੇ ਨਾਲ ਝਣਾਇਆ ਆਸ਼ਮੀ ਖੂਨ ਇਹ ਨਹੀਂ ਢਾਂਦਾ ਲੈ ਆਏ ਨੇ ਆਪਣੇ ਜ਼ਿਆਦ ਦੇ ਦਰਬਾਰ ਆਖਰੀ ਚਾਰ ਮਿੰਟ ਦੀ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਇੱਕ ਲਈ ਨਗਾਂ ਤੇ ਵੱਜ ਗਿਆ ਜੇ ਮੁਸਲਿਮ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਅਮੀਰ ਸਾਡ ਹਾਏ ਮੁਸਲਿਮਾਂ ਦੇ ਮੇਰਾ ਅਮੀਰ ਜਿਹੜਾ ਆਲੀਆ ਦਾ ਵੀਰ ਹਾਏ ਪਾਸੇ ਨਾਲੋਂ ਬਚੂਲ ਬੀਬੀ ਦਾ ਵੈਣ ਆਇਆ ਮੁਸਲਿਮ ਲਈਨ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਅਮੀਰ ਛੱਡਿਆ ਮੈਂ ਵਾਅਦਾ ਪਈ ਕਰੇ ਨੀਆ ਕਿਆਮਤ ਆਈ ਤੂੰ ਅਮੀਰ ਛੱਡੀ ਸੇ ਹੁਸੈਨ ਗਰੀਬ ਹਰ ਕੋਈ ਆਖੀ ਮੁਸਲਿਮ ਅਮੀਰ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਗਰੀਬ ਨੌਕਰਾ ਨੌਕਰਾ ਬਾਬਾ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਬਾਬਾ ਅੱਛਾ ਦਿਲ ਹੈ ਸਾਰਿਆਂ ਦਾ ਬੜਾ ਮਸਾਇਬ ਤਾਂ ਮੈਂ ਹੁਣ ਪੜਨਾ ਬਾਬਾ ਮੈਂ ਖੈਰਾਤ ਪੀਨੀ ਹੈ ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਸ਼ਹਿਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਔਕਾਤ ਨਹੀਂ ਵੱਡੀ ਕਰੀਬ ਅਲੀ ਦੀ ਧੀ ਓ ਇੱਜ਼ਤਦਾਰ ਅਜ਼ਦਾਰੋ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾ ਇਹ ਅਜ ਲੈ ਜਾਓ ਦਾਰੋ ਲਮਾਰ ਦੀ ਛੱਤ ਤੇ ਜਿਹੜਾ ਕੂਫੇ ਦਾ ਸਵਾਰ ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਜ ਆਵੇ ਤਾਈਦ ਕਰਾਏ ਬੈਤੀ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਬਿਲਕੁਲ ਦਾਰੂ ਨਾ ਮਾਰੇ ਜਿਹੜਾ ਸੈਣਾ ਲਈ ਅਧੀ ਬਦਦੁਆ ਨਾਲ ਖਰ ਕੋਇਆ ਪਿਆ ਹੈ ਸ਼ਾਰਾ ਸੀੜੀਆਂ ਉੱਚੀ ਛੱਤ ਲੈ ਆਏ ਮੁਸਲਿਮ ਸਾਰ ਝੁਕਾਇਆ ਹੈ ਜਿਲਾ ਤਲਵਾਰ ਚਾਹੀਏ ਹਾਏ ਫੜਾ ਮਸਾਬੀ ਦੋਏ ਹਾਲਤ ਹੈ ਤੂੰ ਮੰਜ਼ਲ ਸੌਰ ਤੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਅਜਨ ਅੱਲਾ ਹੁਣ ਹੁਸੈਨ ਗਰੀਬੇ ਖਾਜ਼ੀਆ ਦੇ ਮੌਲਾ ਜੰਮੇ ਜੀਨਾ ਨੌਕਰ ਦੇ ਜੀਂਦਿਆਂ ਕਿਉਂ ਗਰੀਬ ਬੈਠਾ ਸੜੈਨ ਹੁਸੈਨਾ ਦੇ ਨਬਾਸ ਤੈਨੂੰ ਵਿਖਾਵਾਂ ਤੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਨਾ ਖਾਜ਼ੀਆ ਦਾ ਤੈਂ ਜੇ ਸਾਬਿਰ ਦਾ ਗੁਲਾਮਾਂ ਮੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਸਾਂ ਉਹ ਜਿਹਦਾ ਹੱਥ ਬਣਿਆ ਈ ਮਾਤਮ ਵਸੇ ਆ ਸ਼ੀਰਪੁਰ ਦੇ ਗੈਰਤਮੰਦੋਂ ਸ਼ਬੀਰ ਇਮਾਮਾ ਦਾਲੀ ਉਂਗਲੀ ਦਰਾਜ਼ ਕੀਤੀਆਂ ਖਾਜ਼ੀ ਡਿੱਠਾ ਹੈ ਤਾਂ ਮੁਸਲਿਮ ਸਰਦਾਰ ਝੁਕਿਆ ਸਾਰੇ ਜਿਲਾਦ ਤਲਵਾਰ ਚਾਈ ਖੜੇ ਖਾਜ਼ੀ ਮੂੰਹ ਦਾ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੁਸੈਨ ਅਜਨ ਕਿਆ ਡਿਠਿਆ ਖਾਜ਼ੀ ਰੋ ਕਿਆ ਦੇ ਪਿਆ ਢਲਦਾ ਹੈ ਵਖਤ ਹਾਇਓ ਭੈਣ ਮੇਰੀ ਦਾ ਅਜ ਕੂਫੇ ਸ਼ਾ ਰਵੀ ਚਾਲੇ ਪਏ ਕਤਲ ਕਰੇ ਮੇਰਾ ਬਸੋ ਬਸੋ ਤਾਂ ਮੈਂ ਅਗਲੇ ਵੈਣ ਕਰਾਂ ਅੱਜ ਤਰ ਲੋ ਰੋਮਣੇ ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਸੈਣ ਨੂੰ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਗਾਜ਼ੀ ਆਦੇ ਪਏ ਕਤਲ ਕਰੇ ਦੇਣਾ ਹਾਇਓ ਮੁਸਲਿਮ ਨਾ ਹਾਏ ਅੱਛਾ ਗਾਜ਼ੀ ਆਦੇ ਮਾਂ ਦੇ ਖਾਲੀ ਵੱਲਣ ਦਾ ਵਾਸਤੇ ਹੀ ਮੈਨੂੰ ਹੁਣੇ ਕੂਫੇ ਪਹੁੰਚਾ ਹਾਏ ਹੁਸੈਨ ਸਮਝਿਆ ਜੂ ਜਲਾਲੀਆਂ ਲੈ ਹੁਣ ਜੰਗ ਕਰੇ ਸੀ ਆ ਫਿਰਾ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਹੁਸੈਨ ਹੱਥ ਰੱਖਿਆ ਆ ਤੇ ਰੋ ਕੇ ਆ ਦਿਨ ਜੰਗ ਨਹੀਂ ਲੜਨੇ ਉਹ ਮੇਰਾ ਚੰਨ ਗਾਜ਼ੀ ਮੇਰੇ ਨਾਲ ਸੈਯਦਾ ਆਇਓ ਜਾਈਆਂ ਜਿਹਦੇ ਨਾਲ ਭੈਣਾ ਵਿੱਚ ਸਫਰੇ ਹੋਵੇ ਉਹ ਲੜਦੇ ਨਹੀਂ ਹੈ ਜਿਹਦਾ ਸਰ ਡੁੱਖਿਆ ਜਾਂ ਮੁਸਲਿਮ ਦੇ ਮੁਕਾਣ ਨਾ ਦੇਵੇ ਉਹ ਸ਼ਾਲ ਤੁਹਾਡੇ ਵਿਹੜੇ ਆਬਾਦ ਰਵੇ ਨੌਕਰ ਬਾਬਾ ਨੌਕਰ ਬਾਬਾ ਨੌਕਰ ਬਾਬਾ ਗਾਜ਼ੀਆ ਦੇ ਮੌਲਾ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਜੰਗ ਨਹੀਂ ਲੜਨੀ ਹੁਸੈਨ ਅਜਨ ਜੰਗ ਜੋ ਨਹੀਂ ਲੜਨੀ ਵੱਤ ਵੈਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਗਾਜ਼ੀਆ ਦੇ ਮੌਲਾ ਉੱਚੀ ਛਾਤੇ ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਸਾਰ ਤੱਲੇ ਸਟੇ ਮੌਲਾ ਮੈਂ ਝੋਲੀ ਚ ਛਲੇ ਸਾਂ ਹੁਸੈਨ ਅਜਨ ਗਾਜ਼ੀ ਨਾ ਘਬਰਾ ਹੁਣ ਤਲੋਏ ਪਾਸ ਲੇਗ ਸੀਤ ਪੜਾ ਲਿਆ ਗਾਜ਼ੀ ਡਿੱਠਾ ਇੱਕ ਬੁਰਕਾ ਪੋ ਸੈਣੇ ਜਿਹੜੀ ਜ਼ਖਮੀ ਪਾਸੇ ਤੂੰ ਹੱਥ ਚਾਏ ਖੜੇ ਨਾ ਝੋਲੀ ਬਣਾ ਕੇ ਅਜਨ ਆ ਲਹਿਆ ਮਾਦੀ ਹਾਇਓ ਝੋਲੀ ਵਿੱਚ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਹੱਥ ਪਕੜੋ ਯਾਰ ਬੱਚੀਆਂ ਦੇ ਹੱਥ ਪਕੜੋ ਹਾਲਤ ਵੇ
بولو چلو بولو بولو بات بولو تشریف رکھو بڑا مسا ہے بابا جی میرا دل ڈرتا کھڑا او کی ستر ہے میں آپ ہی اکبر علیہ السلام دا زنجیر زن ماتمیا پہلے ماتمیا بعد ذاکرہ میں نو سنبھلیا تے میں زنجیر دا ماتم کرن ترے سال میں دا محرم شبیر دے حرم وچ کھلو کے کربلا زنجیر زنی کیتی ہے اچھا او جڑا ماتمیا میں سید نال وعدہ کرو سارے اے ہاتھ سر تے رکھو سر دا ماتم یا چہرے اللہ نہ کرے بھائی جان اسے تواڈے سید پر دکان گڑا لے روڈ تے مجلس تے آندے کدی شال اے نہ ہوے کئی ہزار دا ہاتھ سوے تے ڈیتھ ہو جاوے تانوں پتہ لگے کیا کرے سو بھاج پاسو سامنے والے گھر والے نقشو پردیسی آئی ٹر گیا ہے چار پائی لیا سید پر لیا کوفے دے مسلمان اجر ونجو رسیاں لایا کوئی مسلم دے ہاتھ وچ رسیاں کوئی پیر وچ رسیاں تائی داد پیا میں اس وقت ندی مجلس پڑھنا جے بھی لاش بلا رو پھرائی گئی جندا سار لٹکا رکھو سر دے ہاتھ جلدی چکی دے وچ سارے سارے ماتم کرو تائی دادا پیاں کوفے دے لوگاں مسلم دا لاشاں